מה שמרכיב את הזהות שלי זה שאני אוהבת לראות טלוויזיה, לשיר. הזהות שלך זה מה שאתה? מבפנים ומבחוץ? איך אתה מתנהג, התכונות שלך? לדבר עם אנשים שאני קרובה אליהם. أنا بعرف حالي مثلا كامرأة كفلسطينية تعيش في دولة إسرائيل بصلي صلاة وصوم. מה את יודעת ברמדאן? מגיל 13, לפעמים, ילדים כל אתה זכאי לקבל את כל הזכויות שלך, ואתה גם צריך להיות אחראי שהאחר גם יקבל את הזכויות שלו. شو لازم تنزلات يا مي؟ يعني مي فؤاد جبارة. ليش مهم عندك تقولي مي فؤاد جبارة؟ כאילו נראה לי שהשם זה הכי כאילו הבסיס. لما احنا نعرف حالنا كمسلمين شو احنا بنعمل عشان نحافظ على هذا المركب بهويتنا. הדת שלך אולי? כן. אם אתה מאמין, לא מאמין. مهم إنه الواحد يعرف ديانته عشان يميزها بين غيره، أما ما يميز بين إنه واحد ديانته هيك وواحد ديانته هيك. עכשיו עונים על השאלה הזאת. איך אני באמת מייצג את עצמי? אני מגיע למישהו שהוא חדש לגמרי, בא מתרבות שונה לחלוטין, מדבר בשפה שונה לחלוטין, יש לו מבטא שונה, ויש לו היסטוריה שונה לגמרי. שלום, אני ישראלי, אני יהודי, ואני בן 33. חצי ארגנטינאית, חצי תימניה. יאללה! زي ما احنا نحافظ على ديننا وهاي شيء مهم لنا او لغتنا، هم نفس الشيء عندهم اللغة يعني خصوصية فيهم مش زينا يعني عرب. اذا احنا عرب هم يعني يهود وبحافظوا على دينهم زي ما احنا نحافظ على ديننا. العلاقة بين الهوية والحضارة. יש לי את הזכות לתרבות, יש לי את הזכות לצרוך תרבות. الحق في التعلم، الحق في تكافؤ الفرص، الحق في المساواة. الأربعاء بدنا نلتقي مع طلاب يهود من مدرسة إبراهيم بنور شعار. تفضلوا. From Jamaica to the world, it's just love, it's just love. מתרגשת? אתם עוברים בין האחד לשני ואתם מתאמים פגישות. בסדר? תעברו ותתחילו לתאם פגישות. הוא נפגש איתך? חמוד. זה חמוד. כדאי להיפגש איתי. يعال يهال مين يهال؟ איזה תכונה? אני לא! أنا بحبها. بني آدم להיות מחוסן. אני לא אוהב שבני אדם יהיה כועס. תלמדו ערבית טוב טוב, אל תמשך. כל המסביב שלו נועד לכם לייחודיות שלכם, וכל המשותף באמצע. איך קוראים לך בפייסבוק? מחמוד ג'מעה. אנחנו אוהבים פייסבוק, וגלידה ולצייר, קוראים את בואוספורט, נحب الكولا. מה שסדר לנו זה שכולנו מישראל. אנחנו אוהבות לעזור לאנשים. אנחנו אוהבים מוזיקה. ואנחנו לא אוהבים את הסילר. יש בי חלומות, אני חולם הרבה, מגוונים הם בכל מיני צבעים. יש בי רצונות, אני רוצה הרבה, וכמה שרוצה. ترى إنه البيئة بتأثر على تلوث البيئة بيأثر علينا وضر بصحتنا وبصير نستنشق تلوث صحي. هسا انتوا شو لازم حسب رايكم تعملوا مشان اشي ما يصيرش او ما يأذيناش اكثر من هيك؟ كيف احنا بنقدر نوقفه؟
نغلق المكيف عندما نخرج من البيت في فصل الشتاء أو في فصل الصيف. بالضبط ندوي الضوء والشمس بتاعت الضوء نستغل الشمس انه بتقدر انه من الشمس طاقة الشمس تقدر تمشي السيارات وتقدر تمشي المفاعل. عندما نسافر إلى الخارج نخرج المثبت من القابض. قصيدة أو كم كتبها عن اليوم والغد من غير الطاقة لن يعيش أحد، ونسيم الحياة مع هوى الطاقة ملونة، لأن الطاقة للإنسان خير ممطر. اسألوا واسألوا عني ولن تنسوا، إذا يوما تذكروني اذكروا، لأني أنا كنت وما زلت معاونا. عاوني وساعدني يد بيد لنكون نحن أول من نحافظ على الطاقة، ومن غيرنا لن يصدر الطاقة أحد. إذا حدا منكم بده يعبر عن رأيه كلنا شو أخذ معاه اليوم، اكتشف إشي جديد عليه. أول مرة يعني لأنه نحكي معهم، صبرت حارب اللغة بالعبرية. חבר טוב בעיניי זה מישהו שאתה יכול לסמוך עליו, שאם קורה משהו שהוא יעזור לך. صعب حتى بعيني إنه أثق فيه وأركن عليه وأساعده ويساعدنا. תודה לטייבי שהגיעו אליהם.